حبي تقصاني همامو سلام تخطاتلتنا الشانل كما تكونوا صبوك تكونوا ناي وترو تمنيتنا يوم لومون كم وترو العلا قداس نزلهم زيناتاتن حبريتان مسو زخيت امكو زلوتن تنان حزنا لكم قريبنا لنا بزع مهارة حستون كله ويناي لومي مچم دونالد ترامب عالمنا ناب حدي من قد قيرا مخانو بزع تثبيت زغبر لزلو ابزوبانا ابز حلف مدرخنا محدراناتو صبوق تسفو ኤርትራ ምስ ኢትዮጵያ ናይ እስራታት ዓመት ዝነበረ ንክኽፈት ብድሕሪ መጋረጃ ዝሰርሐ ምዕዳር ናይ ዶናልድ ትራምፕ ነይሩ እዩ እዚ ዘይከሓድ ሓቂ እዩ ኣብዚ እዋን እዚ ግን ኣብቲ ምሕደራ ናቱ ክኣቱ ዝበሃሉ ዘለው ናይ ብሓቂ ተሰክፉ እዮም እዚኦም ክልተ ንሪኦም ዘለና ለንቀነ ዝበልዎ ክንርኢና ቀርኒ ኣፍሪካ ድማ ብዓብዩ ብኩሉ መዳይ ካብዞም ሰባት እዚኣቶም ሓንቲ ክልል ጥራይ ነዚኦም ሰባት እዚኣቶም ተሓጒሳ ዘላ ንሳ ድማ ሶማሊላንድ ትበሃል ጥራይ እንተተኻለ ኩሉ ስግኣት ኣለወን እናቱ እቲ ሓደ ፍልይ ዝበለ ፍቅሪ ናይ ክልቲኦም ፍልይ ዝበለ ፍቅሪ ናይ ሓደ ቦታ ናይ ሓደ ሃገር ዘለዎም ኮይኖም ናይ ኤርትራ ግን ፍሉይ ፅልእ ዘለዎም እዮም ድማ ስለዚ it's going to be a very interesting development እዚኦም ሰባት እዚኣቶም እንታይ ስልጣን ክወሃቦም እዩ መንግስቲ ኤርትራ እውን መልሲ ሂብሎ ንዖም ዝምልከት ኣብኡ ጥራይ ግን ዝውዳእ ኣይኮነን ናይ ብሓቂ ዘገርም ትሕዝቶ ቀሪበልኩም ኣለኹ ክሳብ መወዳእታ ምሳይ ፅንሑ ላይክ ግበሩ ሰፖርት ግበሩ this is going to be very interesting let's start here joined the campaign to dump China for West Asian investors. Kenya has started discussions with United Arab Emirates to secure financing to complete a regional railway project that was left incomplete after China cut infrastructure funding. Kenya's President William Ruto has said that the country is exploring a partnership agreement with the UAE to extend the standard gauge after China cut infrastructure that was left in. Kenya's President William Ruto. So, እንታይ ንርኢ ኣለና ኣብዚ again ኢማራት ማለት ኣብ ኣፍሪካ ዓቢ ተራ ዝፃወት ዘሎ ዓቢ ሓይሊ ከም ዘለዎ እውን ዝእመነሉ መርሕነት ኢና ንርኢ ዘለና እንታይ ዝገብር ዘሎ ሕጂ ኣብዚ እዋን እዚ ነቲ ቻይና ትገብሮ ዝነበረት ኣብ ኣፍሪካ ኣብ ኢትዮጵያ ኢማራት ትገብሮ ዘላ ወላው ካብ ወቅዕ ዝግለጥ ተዘይኮነ ንኢትዮጵያ ክሳዕ ክንደይ ኮንትሮል ጌራታ ከም ዘላ እዩ ዝንገር ኣብ ሶማሊላንድ ዘሎ ኢዶም ንሪኦም ኣለና ኣብ ኬንያ እውን ዓቢ ኢድ ከም ዘለዎም እዩ ዝንገር ነይሩ ሕጂ ድማ ብወቅዒ ነቲ ተሪፉ ዘሎ ኩነታት ቻይና ክትገብሮ ኣካል ናይቲ BRI ተባሂሉ ቤልት ኤንድ ሮድ ኢኒሽቲቭ ተባሂሉ ክትዝርግሖ ተሓስብ ዝነበረ ትሕተ ቅርፂ ዕዳ ስለ ዘለዎን ዘን ሃገራት እዚኣተን ዕዳ ንምኽፋል ድማ ሽግር ስለ ዘለዎን ፋንድ ክትገብረን ኣይደልን እያ ነይራ እቲ ቦታ ናታ ድማ ብኢማራት ይትካእ ኣሎ ስለዚ ኢማራት ማለት ኣብቲ ዞባናትና ቀርኒ ኣፍሪካ ምብራቅ ኣፍሪካ ዓቢ ተራ ክፃወት ዝፃወት ዘሎ ላዕሊ እንተኸይድካ ብግብፂ እውን እንተኾነ ክንዲ ምንታይ ገንዘብ እዩ ዘሎ ኦፍኮርስ እቲ ቱሪዝም ኣብቲ ዓዲ ዘሎ ካልእ ቢዝነስስ ኣብቲ ዓዲ መፅኡ ዘሎ ነዳዲ እውን ኣለዎም ኩሉ ነገር ኣብ ግምት ኢቲኻ ሃገር ብጣዕሚ እዩ ንሃብተመ ዝኸይድ ዘሎ እቲ ሃብቲ ናቱ ድማ ኣበይ ትጥቀመሉ ድማ ተረዲዎም ኣሎ ከመይ ጌርካ ነቲ ሃብቲ ናትካ ዋላ ፅቡቅ ነገር ከይገበርካ ሕማቅ ከይተፈለጥካ ማለት እዩ ንኣሜሪካ ኣርትዕተይኹም ኣለኹም ናበልካ ነቲ ናይ ኣሜሪካ ሲስተም እናተጠቐምካ ከመይ ጌርካ መሊስካ ሃብቲ ትግብት ኢና ንርኢ ዘለና ስለዚ ኣገይን ኢማራት ዝበሃል ኣብ ዘበነ ዶናልድ ትራምፕ ዓብዪ ሓይሊ ክህልዎ ዝኽእል ሓይሊ ምዃኑ ድሮ ዶናልድ ትራምፕ ኣብ ዝመፀሉ ዘሎ ኣቐዲሙ ቅድሚኡ ምንቅስቃሳት ክገብር ንሪኦ ኣለና ንቐፅል እንታይ ክግበር ዘሎ ኣሩቶ ካብ ቻይና ወፂኡ ሕጂ ናብ ኢማራት ገፁ መሊሱ ምስኦም ይኸይድ ከም ዘሎ ኢና ንርኢ ዘለና a partnership agreement with the UAE to extend the standard gauge railway or the SGR to connect Kenya with Uganda and South Sudan. Now, he further said that as a part of the plan, the two countries had agreed to conduct a feasibility study on the extension of the railway as it could foster regional integration and promote trade. Now, ጅንታይ ዝበሃል ዘሎ እቲ ፕሮጀክት ኩሉ ግዜ ትሕተ ቅርፂ ፅቡቅ እዩ ካብ መጠን ንላዕሊ እንተዘይከቢሩ ማለት እዩ መንገዲ ባቡር ንኬንያ ኡጋንዳ ደቡብ ሱዳን ኮኔክት ክገብር ዝኽእል ሕጂ እዚ ትሕተ ቅርፂ እዚ ሓደ ካብኡ ህዝቢ ኤርትራዊ ኣብ ጁባ ኣብ ደቡብ ሱዳን ፅቡቅ ቢዝነስ ሒዙ ዘሎ እዚ ፕሮጀክት እዚ ልዑል ክጠቕሞ ከም ዝኽእል ፍሉጥ እዩ ካብ መብዛሕትኡ ካብ በዓል ኬንያ እዩ ዝመፅእ ካብ ደገ ደምፅዎ ንብረት ስለዚ ምስ ናይ ገለመለ መንገዲ ባቡር ተሰሪሕሉ ነቲ ንግዲ ዓብዪ ፅልዋ ክገብረሉ ከም ዝኽእል ፍሉጥ እዩ መንገዲ ባቡር ማለት ንንግዲ እቲ ዝበለፀ ኤንጂን እዩ ንሳውት ሱዳን ድማ ሓደ ካብቲ ዘለዋ ኩነታት ወይ ብመንገዲ ኢትዮጵያ ምስ ሱዳን ዝነበረ መንገዲ ብሰንኪ ትውግእ ተዓፂሎ ብኡጋንዳ ዝመፅእ ብኬንያ ዝመፅእ ድማ መሊሱ ስሉጥነት ተወሲኽዎ ነቲ ኣብኡ ዘሎ ቢዝነስስ ፅቡቅ ምዃኑ ፍሉጥ እዩ እቲ ሕቶ ክንዲ ምንታይ ገንዘብ ለቃሕ ክውሰድ እዩ ክንዲ ምንታይ ፕሮዳክቲቪቲ ከምፅእ ይኽእል ክንዲ ምንታይ ኣታዊ ከምፅእ ይኽእል እቲ መስመር ዝስራሕ ምክንያቱ ኣብ ቻይና ኣብ ኢትዮጵያ ማለት እዩ
ኣብ ኬንያ ብዙሕ ፕሮጀክትታት ብከምዚ ዝተሰርሐ እቲ ዕዳናቱ ብዙሕ እቲ ኣታዊታት ካብቲ ፕሮጀክት ዝመፅእ ግን ነቲ ዕዳ ክሽፍን ስለ ዘይከኣለ ዴት ትራፕ ብሎ እቲ ዕዳ እናዓበየ ይኸይድ እቲ ወለድ ነቲ ዕዳ ክትከፍሎ ዘለካ ካብቲ ኣታዊ ናይቲ ፕሮጀክት ዝመፅእ እንድሕር ውዑት ዝበዝሕ ኮይኑ ሃገር መመሊሳ እናተደቑሰት እያ ትኸይድ እቲ ትገብሮ ዘለካ ፕሮጀክት ተዓቂኑ ንኣብነት ፊዚቢሊቲ ስታዲ ክንገብረሉ ኢና እዮም ዝብሉ ዘሎ ተዓቂኑ ኣታውናቱ ታብኡ ሰኣቱ ፕሮጀክት ጌርካ ኣብ ክንዲዚ ዓመት ክንዲዚ ኣታዊ ክገብር እዩ ካብቲ ኣታውናቱ ነቲ ዕዳናቱ ከፊልካ ተረፍተለካ ጥራይ ፅቡቕ ዝኾነ ትካል ክትገብር ከለካ ብግሊ ከምኡ ኢልና ኢና ንሓስብ ሃገራት ግን ፎር ሳም ሪዝን ኣይሓስባሉን እየን ነዚ ጉዳይ እዚ ሕጂ ኣሎ ዩኒቨርሲቲ ትሰርሕ ተለካ ብመክሰብ ክትሪኦ ይትኽእል ኢኻ ምክንያቱ ካብ ዩኒቨርሲቲ መክሰብ የለን መንግስቲ ዩኒቨርሲቲ ክሰርሕ ከሎ ህዝቡ ከምህር እዩ ስኪል ኣታዊ ነገር የብልካን ካብኡ ካብቲ ተምሃራይ ዝምሃር ዘሎ ገንዘብ ከፊሉ ገለመ ኣይሰርሕን ኢኹም ኣገለገለ ፕሮጀክትስ ግን ሪሊ እቲ ፕሮጀክት ውፅኢት ከምፅእ ድያ የምፅእ ናብ ግምት ክትእቱ ክትክእል ኣለካ እንተዘየለ እቲ ናይ ዴት ትራፕ እቲ ናይ ዕዳ ምሕንቆ እናገለደ እዩ ዝኸይድ ማለት እዩ ሶ መብዛሕትኡ እቲ ትገብሮ ፕሮጀክትስ ናቱ ውፅኢታውነት ኣናላይዝ ምግባር ኣገዳስነት ኣለዎ እዚ ግን ሓደ ንሪኦ ዘለና ኬንያ ካብ ቻይና ወፅያ መሊሳ ናብ ኢማራት ኣቱላ ቻይና ኬንያ ሓደ ካብቲ ዊልያም ሩቶ ብዙሕ ግዜ ፀገም ዘጋጥሞ ዘሎ እንታይ እዩ ዕዳ ስለ ዝበዝሖ እታ ሃገር ዕዳ ስለ ዝበዝሓ እቲ ኩነታት ናበይ ገፁ ክምዕብል ይኽእል እዚ ጅ ትሪእዎ ዘለኹም እዮም ኬንያ ኡጋንዳ ከምኡ ድማ ተን ካልኦት ሃገራት ቡጌረን ክነግዳ ዝኽእላ ኢና ንርኢ ዘለና ዊልያም ሩቶ ሓደ ካብቲ ፀገም ኣጋጢምዎ ዘሎ ብዙሕ ዕዳ ስለ ዘለዎ እታ ሃገር ነቲ ዕዳ ከጓድሎ ዘይከኣለ ነቲ ዕዳ ንክኸፍል ዝወስዶ ዝነበረ ስጉምቲ ግብሪ ናብ ኩሉ ህዝቢ ከልዕል ምፍታኑ እሱ ድማ ነቲ ተራ ህዝቢ ሽግር ይፈጥለሉ ስለ ዘሎ እቲ ሰብ ኣንፃሩ ዝኩሉ ከተማታት ዘቃፀለ ሰላማዊ ሰልፊ ንኣዋርሕ ዝቐፀለ ዝነበረ እዩ እጂ ድማ ተመሳሳሊ ንርኢ ኣለና ስለዚ ኢማራት ነቲ ዞባቲ ኤፌክቲቭሊ ተቆፃፂሮሞ ከም ዘለዎ ንርኢ ኣለና ዳርጋ ኢማራት እቲ ዝዓበየ ሓይሊ ክኸውን እዩ ኣብዚ ምብራቅ ኣፍሪካ ኣብ ኩሉ ኣፍሪካ እውን እዩ ዘሎ ግን ኣብ ምብራቅ ኣፍሪካ ዝዓበየ ሓይሊ ክኸውን እዩ ኣብ ሱዳን ዘሎ ኩነታት ኣብ ሶማልያ ዘሎ ኩነታት ኣብ ሶማሊላንድ ዘሎ ኩነታት ኣብ ኢትዮጵያ ዘሎ ኣብ ኬንያ ዘሎ ኣብ ግብፂ እውን ተኸይድካ ብጀካ ኤርትራ ትኻልእ ኩሉ ወላ ኣብ የመን ተኸይድካ ዝለዓለ ሓይሊ ኣብኡ ዘሎ ኢማራት እዩ ስለዚ እቲ ዞባቲ ብምሉእ ኢማራት ተቆፃፃሪ ኢማራት ድማ ኣገዳሲ ሃገር እዩ ንኣሜሪካ ንቻይና ንራሽያ ንሰለስቲኦም ሒዙ ዘሎ ሓይሊ ኢና ንርኢ ዘለና ንሰለስቲኦም so this is a very special case ሓደ ሰብ ምስቲ ሓደ ኮይኑ ምስቲ ሓደ ክኸውን ይኽእል እዩ ፑቲን ልዕሊ ማንም ተገድሶ ሃገር ኣብዚ እዋን እዚ ዘላ ሓንቲ ኢማራት እያ ምክንያቱ ካምፓኒታት ናቱ ገንዘብ ናቱ ገለመለ ብዙሕ ኣብኡ እዩ ዘሎ ናይቶም ራሻውያን ካብ ኤሮጳ ገለ ዝተሃገረ ኣብ ኢማራት እዩ ዘሎ ቻይና ብጣዕሚ እያ ተገድሳ ኢማራት for whatever reason ኣካል ናይ ብሪክስ እያ ካብተን ኣገደስቲ ናታ እያ ኣሜሪካ ድማ ብጣዕሚ እያ ተገድሶም ስለዚ ሰለስቲአን ሒዞመን ኣለዉ ስለዚ ኢማራት ዝበሃል ሓይሊ ሕማቅ እንተሓሲቡ ሕማቅ ክገብር ዝኽእል ሓይሊ እዩ ብጥንቃቐ ክእለ ዘለዎ እዩ ኣነ ናተይ ትምኒት ምዚ ሃገር እዚ ፅቡቕ ዝምድና ኤርትራ ፅቡቕ ዝምድና ነይርዋ ገለ ፖይንት ኦፍኮርስ ሓርፋፍ ገለገለ ነገራት ነይርዎም እዩ ግን እቲ ዝምድናታት ሓዲሱ ምዚ ሃገር እዚ ዘሎ ዝምድና እንተዝኽፈት ነይሩ ኣይ ቲንክ ብናተይ መረዳእታ ክሪኦ ከለኹ ኢት ውድ ቢ ሪሊ ግሬት ገለገለ ሰባት ኣለዉ ኣብዚ ኣይ ዶንት ኖ ወት ዴይ ኣንደርስታንድ ዲፕሎማሲ ምስ ዝኾነ ሰብ ተዓሪቕካ ክሰርሕ ትኽእል ኢኻ ኣዝ ሎንግ ኣስ እቲ ረብሓ ናትካ ዘይጋጮ ተኮይኑ ኣነ ትምኒተይ ዝገልፅ ዘለኹ ገለ ሰባት ኣለዉ እቲ ትምኒት ናተይ ኣለርጂ ዝገብረሎም ውሕዳት ስለ ዝኾኑ ኢግኖር ክገብሮም እየን ክምልሰሎም ካለኒ ናተይ ትምኒት ኤርትራ ምዚ ሓይሊ እዚ ዝኾነ ይኹን ዝምድና ጌራ ፅቡቕ ክትከይድ ፅቡቕ ምኻድ ድማ ንኤርትራ ስለ ዘርባሓ ምክንያቱ ሕማቅ ክገብር ሓይሊ ዘለዎ ኢና ንርኢ ዘለና ሕጂ ስለምንታይ እኮም ዝብል ዘለኹ መንግስቲ ኣሜሪካ ንመን ኣምፅኡ ኣብ ስልጣን ድሕሪ ኢልና እዚኦም ሰባት እዚኣቶም እዚ ክልተ እዚኦም ሰባት እዚኣቶም ብወቅዒ ንኤርትራ ዘይፈትዎ እዮም ብፍላይ ቲቦር ናጊ ዝሕፍር የብሉ ዘሰክፍ የብሉ ንኤርትራ ይፀልኣ ጥራይ ዘይኮነስ ንኤርትራ ንመላይ ኩሉ ነገር ክገብር ድሕር ዘይብል ሰብ ምዃኑ ቅድሚ ሕጂ ብዙሕ ግዜ ፅሒፉ ኤርትራውያን ድማ ብዙሕ ግዜ መሊሶምሉ እዮም ንፕሬዚደንት ኢሳያስ ድማ ብፍሉይ ዝፀልኦን ክእለ ዝደሊ ምዃኑን እዩ አንፎርቹነትሊ እዚ ሰብ እዚ ናብ ስልጣን ክመፅእ ምዃኑ እዩ ዝንገር ዘሎ ነዚ ሰብ እዚ ስልጣን ክብዎ ምዃኑ ንሱ ንባዕሉ ናብቲ ስልጣን ክመለስ ምዃኑ ነጊሩ ኣሎ ሶ እንታይ ኢላ እታ ትዊት ናቱ ከምፃልኩም እየ ኦኬ እዛ ትዊት እዚኣ ትሪእዎ ዘለኹም ቲቦር ናጊ ቀደም ኣምባሳደር ናይ ኣሜሪካ ኣብ ኢትዮጵያ ዝነበረ እዩ ይነውስ ኢትዮጵያ ንኢትዮጵያ ብጣዕሚ ዝፈትዋ በጃኹም እንዶ ተሓረቑ ሓንቲ ሃገር ኩኑ ገለመለ እናበለ በቃ ሓንሳብ ይፅልየሎም ሓንሳብ ምክሪ ሂቦም ሓንሳብ ገለ ሂቦም ንእሽተይ ፅቡቕ ተሎ ኣብ ኢትዮጵያ ብጣዕሚ ፅቡቕ ተስፋ ዝህብ ኣብ ኢትዮጵያ ናይ ኢትዮጵያ ፍሉይ ፋን እዩ
زي سومالي لاند هاجر نختكون دما بخلو بوقع زقسقس سبي ስለዚህ ሶማሊላንድ ሃገር ክከውን ኣለዋ ሶማሊያ ዝበሃላ መቃዲሾ ዘሎ መንግስቲ ድማ ተስፋ ዘይብሉ መንግስቲ እዩ ክድቆስ ዘለዎ ክእገድ ዘለዎ እናበለ አንጻር ብዙሕ ዛረብ ሰብ እዩ ከምኡ ድማ ኣብ ኤርትራ ዘሎ ረጂም ቼንጅ ዝብል ፖሊሲ ናይ ኣሜሪካ ብወቅዕ ዝደልዮን ዝሰርሓሉን ዝጉስቁሰሉን ኣብ ሚድያ እንተሎ ቲቦር ናጊ እዩ so ለንቀነ dear friends adversaries and trolls looks like I'm going back to US State Department on Monday in a position which will be beyond just Africa. So I am stopping expressing my personal views until my temporary position finishes, probably a few months. God bless you all and back soon. This is it. እንታይ ይብላሎ ዝተፈተኹም ፈተውተይን ፀላእተይን ብወቅዕ ማለት እዩ ናብ ናይ ኣሜሪካ ሚኒስትሪ ጉዳያት ወፃኢ ስራሕ ተዋሂብዎ ካብ ሶኒ ክጅምር ምዃኑ እዩ ዝነግር ዘሎ and እቲ ፖዚሽን ተዋሂብዎ ዘሎ ንውሕዳት ኣዋርሕ እዩ እሱ ድማ ብዛዕባ ኣፍሪካ ዘይኮነ ካብ ኣፍሪካ ንላዕሊ ዘለዎ ኩነታት ምዃኑ እዩ ስለዚ ውልቃዊ ሓሳባተይ ኣብ ኤክስ ምፅሓፍ ከቋርፀ ምክንያቱ ናይ መንግስቲ ቀደም ፍሪ ስለ ዝነበርኩ ድሌተይ ክዛረብ ክእል ነይረ ሕጂ ግን ናይ መንግስቲ ስልጣን ስለ ዘለኒ ውልቃዊ ሓበሬታናተይ ጠጠው ከብለ የብላ ኣሎ ንዝተወሰነ ኣዋርሕ ዝቕፅል ስራሕ ምዃኑ እዩ ዝንገር ዘሎ ንዑ ተሓጒሱ ብታሕቲ ዝቕበሎ ዘሎ ድማ ዶክተር ፔተር ፋም ይበሃል ቬትናማዊ መበቆል ዘሎ ኣሜሪካዊ Thrilled that my friend Ambassador Tibor Nagy has again answered the call to serve the US at the State Department. ይብላሎ እዚኻ ብጣዕሚ ተሓጒሰ ዓርከይ ናብቲ ቦታቲ ብምምፁ ይብላሎ እቲ ዓርኩ ዝበሃል ዘሎ ንባዕሉ መን እዩ እሱ እንድሕር ኢልካ ድማ እዚኻ ብወግዒ ንባዕሉ እሱ እንታይ ይበሃል Trump expected to name GOP Africa expert J. Peter Pham as top US Africa envoy. I really hope this will not happen. Is بوقعي Somaliland هاجر تكون. ناي Somaliland هاجر تكون أنا. I really it's not my business. Sorry. Somalia كتب بدل يدلني قال ملا تبغى يزجن. أنا إيرتراوي ودانا إيرترا دما إيرترا تقدسني. إيرترا بخميس ألوا زيادة. Somalia ناخد مكال ولو نتا نخفرس دسيب لنا ما لدي كونن. كنا دين of the day. Somalia أخلات مراتن كيلاتنا اللوا. نتغنى يوعلون خون. إذا سبزز اللوا تسلنا نوي حوان سلا تقطع القواب لسوماليا. أما قادش زول فدرال منكسي زول وصل فلوي صل له سوماليلاند دما كم هاجر ناخد كون زيادة زغسغسن ليت بقى كل سرحو سوماليلاند I think سوماليلاند كم لوبيست زغفل سمخانو انت تراتري يبلون زي بتدغاغامي زعبا سوماليلاند at every level what you سوماليلاند زودس ديمقراسي زلوم ريقا زلوم سوماليا بنصارو حدا حنفشفش قبر شبرا مقادش كمان كوحو زي كل نابله اتزغفك علات انصار سوماليا زتقامي نزي special envoy نا أفريقيا كقبرو ندحرو قينو أي قبروني وين كنا بلاي نخلينا this is going to be quite difficult نتزوباتي كبيري كون السلسلة زخونة يدما أبزي هذا Somalawi activist زصحف له Somalia and Eritrea need to impose an outright permanent ban on these 4 troublemakers and a wanted list كم يجرون كقبرو واجن تزجبر إيرترا وكاجيرا زلانديا إيرترا مليسات له لا يجون نزي اليوم كل التسبات قالوا كم تدم على هو مابزي من يمساتون ما نفلتوا من عند الجبس الكونير زغا مايك روبين قبل ما زمن خاطبلو مارتين بلاود ما الكازيتنيا اف ملحسناتو مالتي سو يزوم سبا زياتهم كساب زي علينا شجرنا ايكود دانيا يجبل زلو يزوم سبا زياتهم نتزوباتي بفلاي قبل الإيرتران سوماليان فلويتسلي زلو فلويتسلي ስለዚህ ክልቲአን ሃገራት እዚኦም ሰባት እዚኣቶም ኣብ ስልጣን ድሕር መፅኦም not good as simple as that not good እቲ ንሓስቦ ዘለና ፅቡቅ ከንቅፍዎ ዝኽእሉ ሰባት ምዃኖም ፍሉጥ እዩ እዚኦም ክልተ እንድሕር ፖዚሽንስ ናይ ኣፍሪካ ተዋሂቦም ንሳቶም ከንድሕር ክሓስቦ ኮይኖም እገዳ ክለዓል ገለመለ ናግን ሃፕን ምክንያቱ እዚ ቲቦር ናጊ ዝበሃል ዘሎ ናቱ ፖዚሽን ነጊረኩም ነይረ ቀደም ቅድሚ ኣብ 2022 መንግስቲ ዩኬ ኣብ እቲ 2% ንኤርትራ ዝኽፈል ዘሎ ቀዳማይ ንኢሳያስ ከም ዝኽፈል ገይሩ ዝገልጾ እሱ ንዕኡ ኢንቨስቲጌት ክገብሮ ምስ በለ ናይ ብሓቂ ዘሐጉስ ተበግሶ ብምባል ኣብ ኩለን Eritrea's embassies do more money collecting than diplomacy hope US government follows መንግስቲ ኣሜሪካ ድማ ክኽተሎ ተስፋ ይገብር so means እቲ 2% መንግስቲ እቲ ህዝቢ ንሃገሩ ዝኸፍሎ ንዕኡ ተጠዋ ምባል ብዙሕ ክጓየ ምዃኑ ብመንፅሩ ድማ ሓወላት መንገዲ ሓወላታት ኩሉ ድማ ከካብድዎ ምዃኑ ስለዚ እዚ ሰብ እዚ ናብ ስልጣን ይመለስ ኣሎ ምባል it's a bad news ብሓቂ ሕማቕ ዜና እዩ ንኤርትራ ምክንያቱ
regardless እንታይ ዓይነት ፖዚሽን ይክዋሃቦ ፅቡቅ ነገር ክገብር ዘይክእል እዩ ሆርን ኣፍሪካ ጋይ ዝብል ሓደ ኣውፂዎ ነይሩ ፅቡቅ እዚኦም ሰባት እዚኣቶም ብቐሊሉ ክራዩ ዝኽእሉ ሰባት ከም ዘይኮኑ ሓቆም እዮም ኤርትራውያን ነዚ ክገልፁ ዘለዉ ፅቡቅ ገይሮም ስለ ዝፈልጥዎ እዮም ኤርትራውያን ክንደይ ግዜ ገሊፀልኩም እየ እዚኦም ሰባት እዚኣቶም ሓደገኛታት ሰባት እዮም ተስፋ ገብር ከምዚኦም ዓይነት ሽግር ዝፅውዑ ኣብ ስልጣን ኣይመፁ ንኸውን ንብል ነርና ዶናልድ ትራምፕ ብዙሕ ፅቡቅ ክገብር ይፍትን ይኸውን እዩ ግን ፕሮብለም እቲ ኣጀንዳ ናይ ቀርኒ ኣፍሪካ ኣብቲ ኣውሉ ይበፅሕን እዩ ነዚኦም ተገዲፍሎም ድማ እቲ ጉዳይ ናበይ ክኸይድ ከም ዝኽእል ናብ ሕጂ ንኤርትራ ብፍሉይ ከጥፍዋ እዮም ኣይብልኒ ናብቲ ዝናሓዝቦ ዘለና ፅቡቅ እዮም ክወስድዋ ዘይክእሉ እምበር በዓል እዚ መፅኦም ወላ ንሳቶምን ቤተሰቦምን መፅኦም ነቲ ኤርትራ ንምእላይ ኩሉ ዝከኣል ገይሮም እዮም ዲድን ወርክ ኩሉ ነገር ከለዎም ዓለም ምልእቲ ምስኦም ከላ ኣይሰለጦምን እንጂ እዚኦም መፅኦም ብፍሉይ ንኤርትራ ከውድቆ እዮም ኢለኩም ኣለዎም ግን ነቲ ዝድለ ዘሎ ፕሮግረስ ከንቅፍዎን ከደናጉይዎን ከም ዝኾኑ ፍሉጥ እዩ ክትግምቶ ትኽእል ኢኻ ሶ Pro Gerard ትሪእዎ ዘለኹም Ambassador Tibor Nagy and J. Peter Pham are likely to shift the following 5 US policies in Africa. ብፍላይ ቲቦር ናጊ ኣነ ከም ዝረኽቦ ኢትዮጵያ ኣብቲ ጉዳይ ናይ ዲጋ ዘሎ ኣንጻር ግብፂ እውን እዩ this is good እዚ ሰብ እዚ ኣንጻር ግብፂ ምዃኑ ፅቡቅ እዩ ምክንያቱ ግብፂ ናታ ነፍሳ ዝኻለ ጭዋዳ ስለ ዘላ ዋሽንግተን that's good ምስ ግብፂ ኮይኑ ንክልቲአን ከቀራርብ ንኤርትራ ጥራይ ከጓኒ ዝኽእል እንኳ ጥራይ ኣይኮነ እዚ ኣነ ብፅቡቅ እየ ዝሪኦ እሱ አንጻር ግብፂ ተኮይኑ ግብፂ ነፍሶም ዝኻለ ዲፕሎማሲ ጨዋዳ ስለ ዘለዎም ብፍላይ ድማ ኣብዚ ጉዳይ ናይ እስራኤል ናይ ሓማስን ዓብ ግደ ስለ ተፃወቱ እዚ ሲስፋየር ምቁራፅ ናይ ተኽሲ ግብፅን ቀጠርን ዓብ ተራ ተፃዊተን እየን ስለዚ ኢን ሪተርን ገለ ክፅበያ ንሰንኪ ድማ ስለዚ ግብፂ ኦልሬዲ ኤርትራ ስትራቴጂካሊ ምንቅስቃስ ምስ ግብፂ ዝገበረቶ ኢፌክቲቭ ነይሩ እሱ ሶ ኣትሊስት ንግብፂ ሒዝካ ምፅናሕ ኣብዚ ኩነታት እዚ ኣገዳስነት ነይሩ ወይ ብወገን ዲፕሎማሲ ማለት እዩ ካልእ ኣብ ነፍስኻ ምእማን እዩ ኩሉ ነገር ኣብ ነፍስኻ ምእማን እዩ ግን ብወገን ዲፕሎማሲ ድማ ፀቅዒ የድልየካ ኣብቲ ቋንቋ ዲፕሎማሲ መን ምስ መን ኣገዳስነት ስለ ዘሎ ናይ ሶማሌላንድ ጉዳይ ናው ኦር ነቨር እዩ እዚኦም ሰባት እዚኣቶም ኣብ ስልጣን ተመፅኦም ጉዳይ ናይ ሶማሌላንድ ኣብዚ ጉዳይ እዚ ኣብዚ ዋን እዚ ተዘይሰሊጥዎም ፎሬቨር ክሰልጦም ኣይኮነን because I think this is ንዓታቶም እቶም ዝያዳ ብኦም ዝጣበቑ ብኦም ዝጓዩ ሰባት ኢና ንርኢ ዘለና ስለዚ it could be a chance for them or not but that's another topic Eritrea reinstatement of the ban on 2% ከም ትንብሎ ፀናና 2% ዝበሃል 2% ንሃገር ካምሃብ as if it's crime everywhere ኣብ ኩሉ ዓለም ዝግበር ነገር እዩ ግን ኣብ ኤርትራ ክኾን ከሎ እቲ መንግስቲ ረጂም ቸንጅ ስለ ዝኾነ ዝኾነ ኣታዊ እቲ መንግስቲ ከይረክብ መንግስቲ ይኮነ ዝረክብ ህዝቢ ከይረብሕ ህዝቢ ከይጥቀም ህዝቢ ፅቡቅ ንኸይነብር ህዝቢ ንክልዓል ኣንጻርቲ መንግስቲ ኮይኑ ሕሰም ክመሮ ክስደድ ፋሕብትን ክኣትዎ ይምበር መንግስቲ ይኮነ ንመንግስቲ ብገዳ ክኣልይዎ ከም ዘይክእሉ ኩባ ኣላቶም ኣብ ጎረቤቶም 60 ዓመት ገይራ ኣላ they didn't remove ኩባ ኣብ ኩባ ዘሎ ስርዓት ክቕይርዎ ይከኣሉ ነቲ ህዝቢ ግን ብዙሕ ገሪፎሞ ኣጆም ብዛዕባ ክንሰሚና ብዙሕ ገሪፎሞ እገዳ መንግስቲ ኣይቀይርን እዩ ሕሰብ ናይ ህዝቢ ግን የጋድል so they know እዚ ሕጂ ሓላይ ህዝቢ ኤርትራ ኮይኑ ይዛረብ no it's a devil ሸይጣን እዩ ሸይጣናዊ ስራሕ ድማ ክሰርሕ እዩ ስለዚ I hope ተስፋ ንገብር ኣይገብርዎ ንኾኑ ከምኡ Sahel sanctions against the pro-Russia governments in Mali, Burkina Faso. Of course, the Amongotium Dema, the Gada Kautsal Mohanu, Flutium, Kabadema, Cameroon police chef Tibor Nagy, Cameroon fully policy law, a stronger US stance on the Cameroon, that amongst Cameroon colleagues of so it's going to be something abun. Lazi, Bufla Tibor Nagy, the Letatun Hasabatun, community Peter Farm, Kulatum, Kat's Ali up Twitter, this Sabatium, Ertra. فولي عين ناتهم زلا يكونوا كالا جندات اللون جن نبي إرترا حماق عين اللون سرعهم جنا يكونوا إرترا مثلا مالسي أي كفلولون يوم إرترا أنا كم زراعه كم هو بناتهم يوم تكملون إرترا حماق ناي سومالي لاند جن كم زخفلو تري خبر قالب زعبا سومالي لاند بكا خمسية ناي سومالي حماق طلعوا دمك في فون بكا قال أنت تفنجرا مقادشو قدامه زينا أتي أفاش من قستابني وزلو زقبرو زلو يبلو إرترا أنت إلى Let's go back to Eritrea. Eritrea daila ministry habaritana Eritrea ato Yemane Gebre Meskel noble and indispensable as it may sound in concerned terms the mantra African solutions to African problems still remains largely elusive and inconsequential in the dynamics of the continent's fluid political affairs. So tayo tihato bzay gaddes tayo to kindamantay giዜ ወሲዱ ወይ ዝደጋገም ናይ አፍሪካ ዘጋም بناء أفريقيا مفتوح شجرنا بعلنا نفتح زبل اتزبلزن اتوسانن كون زقبون سيو كنا متاي وتي ديمس اخوي نكسم معيغل ازياتا مفتوح بنصارو سبيشال انفويس بحالو زيهم كلهم سبيشال انفويس يوم استفلا عليه كنتات قدامت انقنايت شجرنا يتزوبا اغرغر
ኩናት ፀገም ካልኦት እንታይ ብሎም ነዚኦም ኮንፍሊክት ኢንተርፕረነርስ ብኣገርግርም ኩናትን ዝረብሑ ቢዝነስ ፒፕል ናቶም ቢዝነስ እንታይ እዚኦም ኣገርግር ጌርካ ትኽፈለሉ ኣገርግር ምስዋር እንታይ ትገብር ንኣብነት ኮካኮላ ክሸጡ ከሎ ማርኬቲንግ ይገብሩ ምሽ ማርኬቲንግ ጌርካ ነቲ ንብረትካ ብዳጋ ኣፋሊጥካ ድሕሪኡ ኢኻ ትሸጦ ከምኡ እዚኣቶም ድማ ነተን ኣፅዋር ዝሸጣ ካምፓኒታት ማርኬቲንግ እዮም ዝገብሩለን ብኸመይ ውግእ ንክጅምር የቀራርቡለን ማለት እዩ ፕሪፔር ይገብሩ ነቲ ኩነታት ነቲ መድረክ ናይ ኩናት ነቲ ናይ ዕግርግር ነቲ ናይ ፀገም ይጅምርዎ ማለት እዩ ሽዑ ምስ ጀመረ ተን ኣፅዋር ዝገብራ ድማ በትን ይሸጣ ዋላ መንግስቲ ኣሜሪካ ተጠቂሙ ድዩ ክሃርም ገለ ኣፅዋር ይግዛእ ማለት እዩ ስለዚ እዚኦም ኮንፍሊክት ኢንተርፕረነርስ ኣብ ውግእን ዕግርግርን ናይ ዞባ ዝረብሑ ሰባት እዮም so few exceptions aside the latter often act as viceroys to prescribe and dictate simplistic solutions to complex problems on the basis of their prejudicial perspectives out. مبدأت جزء نازي استطنانجة نوح عمتا تاريخ أو تسجمات زلوا قليل مفتعي بمقبار كم زبارة تسجم يوم زجبرو نوحد معلتات بزعب حدا بداي أنبيبهم مفتعي كم زي كون زلوا ترازي اتصوم زبوا مفتعي ما مفتعي كونه إذا تسجمات بعمق أطفاليته تهزبي بعلو شجروك فتح كجدا في نير وجن كم زبال يلن زلنا يوم مدرع دما نا أمريكا أبناء مودة تستيج وتي حصل زلا بزقلت أفهم جدي نفتح كنتات قديمة مبزي بزح كومنتري نيره بزح حسابات نزي رياكت يقبلوا نيرهم نبي جالس خيط غل أبزي كنت نفكالي زلا مالتي حفتش بزح رياكشنز أوكي أبزل لك كنا عملت بزح حسابات مهارات وننتقل الناس دايزي وقربا كري وهم زلوا من زياتهم حركة بتزعبيت أجمع ناي كينات مخانون نزيوم كسب زي فتحنا شجرنا كفتح كم زي كونن crisis entrepreneurs بزحات إيرتران من رياكت كيرم نيرم إيرتران سومالنا بميديا بتعميو زي تحاز اللوم بحاليهم زي تعالي مبزحتهم تم activists دس يزبلني حدا عينت أجمع تبغى يرم ترديهم ملوجن تزبس حزبي أكمل يلن so these four individuals should be placed on the African terrorist list بحكي عبد الوهاب شيخ عبد الصمد هذا كابتن بزعب إيرترا قزلوا فلتزلوا بزوج صحفينيو انتهي بالله زي 4 يوم كابتن زجددو تيروريستس بحالات زوبا كمزغبون كغدون زغبون 7 يوم ግን زعات تقامتنا بحالتي እዚኦም ከም በዚኦም ናጽነት ክትመጽና ኢሎም ጽበይ ሰባት አለው ክሊርሊ እዚኦም ናጽነት ንኸምጽሎም ማ በስመራ ኮፍ ከብሎም ዝደልዩ ሰባት ከም ዘሉት ማፍለጡ ወወልሲዲ ስታት ነዚ ወናራና ከይና ዘው ንቐጽ እዚ ድማ ካብቲ ዕግርግርን ሽግርን ናይቲ ዞባ ዝረብሑ ዘለዉ ስለ ዝኾኑ we need to be very very careful ነዚ ኩነታት እዚ ብቐረባ ከነስዕለሉ ለና ድሕሪኡ ክንሪኦ ንኽእል ኢና ኣብዚ እጅ ረእይዎ done, and so they're just all excited. The other thing they're excited about is that they have somebody that is going to care about Venezuela and Cuba and Haiti and Nicaragua, all the problems, because you've been so vocal. So I guess, can you just go through sort of one by one and say, I mean, look, we know what are our options? Not that you know exactly what you're going to do, and a lot of these decisions we made by somebody else anyway, but what are, like right now, look at what's going on in Venezuela. The Biden administration has allowed oil to flow. እቲ ሓዱሽ ሰክረታሪ ኦፍ ስቴት ኮይኑ ዘሎ ማርኮ ሩቢዮ ክኸውን ዝኽእል ማለት እዩ ብዛዕባተን ኣብ ላቲን ኣሜሪካ ዘሎ ኣሜሪካ ብሕማቕ ዓይነት ትጥምተን ቬኔዙዌላ ሃይቲ ኩባ ኒካራጓ ዝበሃላ ሃገራት ዳርጋ ከም ኤርትራ ዓይነት ከም ናይ ኤርትራ ዓይነት ዝርእይዎን ብዙሕ እገዳ ዘውርዱለን ሃገራት እንታይ ክገብረን ምዃኑ እዩ ዝገልጽ ዘሎ ብፍላይ ናይ ላቲን መበቆል ዘለዎ ሰብ ስለ ዝኾነ ድማ እንታይ ይኸውን ፖዚሽኑ He stole the election, completely violated what your hard work making. In many ways, it's globally complex, and I think the chairman sort of alluded to this a moment ago. He's not a cook. These are bad gang elements that are operating within Haiti and Bahamas and security in Haiti, so that you can explore things they did in the New Year's. They kicked out every nun in the country. Literally put plane loads of disagreement with the Biden administration because they got played the way that I knew they would get played. They entered into negotiated, and they thought what they would do is. So نخلن هجرات كخبرنا مخانيز نجرز الله. Venezuela ماليسكا أجنّكو نكوبا بجراد كتاز أجيب هذا لأن أنا قد محدد معلتات دونالد ترامب كابتي sponsor of terror زبل شمت أو ردنيا لنا يبلالو حجة دونالد ترامب ما متيو كده يبيو أنت أرنايت يخسر سلزلو سلزي نتنت عجلن زلوا هجرات نبمولن زجاجة ده كنتات كفتر كم زخلينا عن رزالنا يتحنا نيرتراين عن بدلنا هنا but again these people نيرترا أربي حمان تقريبا ما سلزي فلتو nothing special كن again إذا كنتات مفلاتون مجنزابة. قليل عن الفلتو. عسرت خلت عاشوس بعراي طفيهم لبرخة وفيرم. يخوني حريدهم لو العرايس طفيهم.
حريدهم لو العو عراي طفيهم تايدا خوينكم إلوهم حدا لبام حريدنا لو العنا يبعراي طفينا مو تايدا هاي ببعلتنا تطافينا كين غونسي قصرنا يلوم قصرهم كله ناغرفه يلو قصرهم حدا لا بزبلنا ولا مال ስለዚህ ስለና ትግራይ ና መሬት عندنا زيو لما لا خطاب ساعات زي لا اي سبيشال مالتي تخل تغارو كنملسهم لنا حتوتاتي للحسب حدا ترى بيزو خوينا تا موبايل إرترا حوات بزخون كمزيو معدن ناترا أنا كمزيو بتفعل من ناترا أنا من بارنا يا أخلنا تفزي لبامات كوينا كل نجار قديفنا عسفينا بمحسا تنايت معدن نبرة فعتات بمولو نبتر بإزام سينا بمفلات بمنجكار بعركن بسلامن بزك حسلو يحزنا كلا أين موت زين مسؤولو نجار مسرح اللي መቸም እዛ ካብ ትግራይ ዝመጽ ዘረባ ሰላም ንዝዛረብ ዘሎ ሕማቅ ክትመልስ ኣይትኽእልኒ ኢኻ ሰላም ሕማቅ እዩ ጽቡቕ ኣይኮነን ምስ ህዝቢ ሰላም ክገብር የብሉን ከም ዝብል ሓሳብ የብለይን እታ ዘረባ ሰላም ግን ኩሉ ግዜ ኣጀንዳ ስለ ዝኾነት ቢ ኬርፉል ሰላም ኩሉ ሰብ ይደልዮ ካብ ልዕሊ ማንም ልማን ይደልዮ ግን ብሽም እዚያ ሰላም እዚያ ዝግበር ሸቐፀል ኢና በር እንታይ እዩ ክግበር ዘለዎ ኢትዋና ነገራች حدا مس الجيرس قبر سرعات زول ركب مستقراي انتايو كصنع دمو انتس بوليتيكانياتات انتس جنرالات انتس سبهابتي تاي ركب يوم زقوبو ايه والبريتاريا كتقبر سقط مقبار سلام سلف مقبار نفس العالم كل خالي كم زرعنا مالك نمعراب تقراي مملاس كبير واقع حتى معناته بعلامة يتقير بعرب تجراي لتجراي هاجر جبرا زخل بقطبة سي لتجراي هرتام جبرا زخل نسي سلازم كونات جمر مسبلت بشعبية بخلام حارة بفدرال إندا تقوي المعرب تجراي حازلو عند مخنيات قطبة ومع ربع حبرت باجت مسلعني يرتران إثيوبيان تقولنا تقولنا بيتفرد كوينا بتحنا عبدنا أخذ الناس لزي دلنا بيتفرد بتحنا نحن فينا كابيتا بيان يرترا صريح سرح سلا زين دلي عنوة سلن دلي دينا تقالشنا ويتقول زيغنت كبر بسنك مخانو كاب تروب حوزي سالا حصر زخونة تروب حو خايز بزه نابنت ايرترا زيغنت ازي حصر بسنك مخانو كاب تروب حمزة عابي نقرات ترينا سدتنا خوين كاب قليلو زيغنت كات كير تغليخا سدتنا خوين كاب عقبا خدنا دنكنا بسنك ايرترا ومخان كاتراي حلفات ركب سبات دنقو سلكا وي ايرترا نابنت ايرترا እዚ ዘረባ እዚ በዓል እዚኦም ክትጥቀመሉ ከሎ ይኸደሎም ነይሩ ከም ሕሱም ነዚ ዘረባ እዚ ብምስሓብ ብሓቂ ሓድሽ ዘረባ ተዛሪብካ ብጣዕሚ ደስ ዝብላዕ ዘረባ ተዛሪብካ ዝብልዎ ዘጣቅዕሉ ነይሮም መን እዮም ኣይደኖ ብዙሕ ይረአሉ ነይሩ እቲ ቪድዮታት ናቱ እዛ ርእሲ እዚኣ ስለ ዝሞተት ሎሚ ርድኡኒ ሓግዙኒ ክፈሉኒ ኮይና ኣላ ምክንያቱ ንኤርትራውነት ምፅራፍ ግዜኡ ኣኺሉ እዩ ጌም ኦቨር ንኤርትራ ዝፀርፍ ሰብ ዋላ እቲ ሚድያ ናቱ ክሰርሕ ኣይክእልኒ ዘሎ ኩላቶም نرفس يوم كينام زلوا تقولون إيرتراوي ناترفه كعبو جنزب زحفز نبره هذا نتيجة سمعهم زنبره تقراوي نيرو معناته إيرتراوي نتكسر تسلو مثلا زنبره تقراوي زخوني يكون إيرتراوي ما بقول زلوا إيرترا خد تعرف كله بالدعم تصبغ تركل هاللغة نبله أشحات يري عيلهم نيرو 5 شيء 8 شيء 100 شعر يقولهم نيرو لو مجن قدي فمهم نقول إيرتراوي دايسو أبي تأمين نتهم زي تقالس زي ما رحتنا أنا زبلوهم سلزت ألمهم تا مسلاب ميت سمعكم معهم بعلم زبل وابع رايسي أداليونا الغاز بالعكاب عراي بيت لهم كم دقيقة أداليو أشائق أداليو نع أداليونا زبل جربات مسلا يبوهم زنبري على زي ناير ترازي قلنت فنفونيو تغنية بلون وحافيو نابلو سبو يقدر لهم نيرو حجينا بيت خون تسب لبي موتي أبسمعتي تيوم زنبرسب رقيلو تقراي تعوز زبل زنبرسب كله تقراي تعوت انجرا زي بالله خويناتا توبيك سو نابت انت تمتك انت تمتك يلا نو تشانس معناته they use it نيرترا ناترفكا نوارتكا ربحانيرو عقل بوينت تي مدرخ سلا تغير حجي ابزي وانزي نيرترا صريفكا زركب ربحا يلا سبك سمعوا ايدلني معناته كندا يدام سينا الكوينات كنتات كرسع سلا زي بلو ترا يدام صالكو تግራይ አሎ ስለዚህ እንዳተራፈና ትንማየት ትንዘራረት አልሲ
بدقن بوشتن كونكا بحوار كونكا إزكايد سيزن بعلنا سعدا خدان زقبرنا TDA فينا مالتي دوما بدي زلنا بهم خن حزن لنا بخمزة يعني راتا كونتات بوقعي يوم سبازياتهم تسليفهم نيرهم يوم جي أنت كونتات تاناي تجراي فحصل الزبالات بزعبان تاي زارب زلوا يجي سلام وسلفي تجارو أنصار تجارو نزوج وزلوا يجن تاي قبر فتن كل جي إيرترا كم وعلى الجرس كم زت حسد قله إيرترا has every right نيتوبيا نخطات مهنياتو تجراي ميسايلات كتكوس يلو بوقعي تزاريبيو منقسنا أمريكا ستيت ديبارتمنت أمريكا دما كونين ويو إيرترا had every reason نبت كونتاتاتيا سجون تنغتوسد غزة خاب غزة the same as بكوين اتينا اي اب غزة زل حماس اسرائيل سلا زهره اسرائيل دليت تقبر له زبل زنبر حيلي كوميل زتا كان اسرائيل صبغ قبر زبل زنبر تمال حس تدبل ساندر نبيرترا تحرمت ايرترا قبر ملس كتب كاي بلانديا امريت ايرتران اسر عمت كوفيل نبر سرايتنا ايثيوبيا كتوس خمسه لي بلانديا ايرترا وقل سلا زي دليت هي قبرته كزي مستعماجن امريتان زنبر اسر عمتات امريت ايرترا كوفيل زنبر نو كتوس مسله بلا زياتهم قلنا ايرترا نجر كله بعلوتا سلا زردوه they can never admit كابين لا علقن صبوق يرز ملا سلام سبسل زنبره نشتينا بام نسمع قال ارستون كبكم كفتني مساز تعازلاتني دنيا زلون زلون قمنات رئيا تريركان تريسكان دخمكم تلك الله بغيكن بخيمتان شعويا تسلخهم فلحون ومطران زمتا زورا يوم مبرتوع زقعرو قرديد ناي تاريخ دمت يوم زنبرو كفاتن ترخيبهم اتيوم زتنبرو تأتول كايا تبلت تجزي سند كازيرو تدلدل كاغنان تتعايسكا الدنيا تكبران مسرح يحزلكا امور حفاش شيلوم زبانوم هبوخا عم مزقب حيالان يسفر ووسمكا كم قوي مسرح يوت مكت مسحيلخا أبيت لبونا تا أول سعيد كم زعينت قدمي from time to time زيا ملغت زيادة تبصحو ليس أول سعيد تقد مغلطة عمت 3 عمت قبر زينا بركة كم زعينت كم جزينا every day كم زعينت كتفرق كبين مخان فلوتن ديو it would be really great كم زعينت فيديو تات دقي مخسرح مغنياتو زدر فيه أنا كابت درفتات قلة نزيد السبلنا actually بعلوغمت اندي وقت فلا سبن تاريخون في تفيت دو مسبلة مزقبهم ما يعطوا زبن تعزازب سب كهاتون دين جزي كهاتون دين سب انتاي غير كابي نيركات نحنا نلومي انتاي نقبر انتاي نقدف نغير روتلمي انتاي فحصلو بعلنا نممي سور اجندالو بورق تمري تشفن وحري يغير يزلو بوليتيكا زهبور زز حيلو يزرو ماقر نبيا زلوهم يتمتم زنقرير كابودوخ اين غداح كابوت مهر بوقيتنا نفليوم دلالو بتكبر لوم بول متمت يلن تنقار بيتنا بغفتو فتنو منا اليوم نعنا تمثلهم أبن قعنا آتيوم نحر طلع قلمة انتاينا خندقم نحنا يكون النصوم ناتنا يكون كالوم كلولاو من النتيو حزلق أخذ زبلوم بقول عدون الديون كحبرنا اللوز بسوات اللوم سكيف زغن جمر وين تاجم يقولون مالتنا توم سبات كم خبرنا لو زول زي كونه بحبشة كميل زحتك من صدر لك أنا جري ومن صو بديت أكون تديرك أنا خالد عبد محمد سعيد بعد أبوي عبد محمد سعيد أب ودي خندي ودي شو عادة شو الشعب كله ناب إعتراف 5 متر
أب حقي ممر كوينو متي أب إرترا أب عدو خلا خمس تولد أمر أب عدو خلا يتولد فازر أب حقي جن ممر كوينو نعب عدو خلا قدم كم زاتوا تحريو أب إرترا نويح أب حقي ممر أب ممر كوينو أب استفاد عليه بوتا صرحهم نورو موقلهم جن تزانا زبح البوتا أب تجري محانو نعيفون بتاريخ الزنجارين بوي أزي لا دي أب حماسين أب كبابي تعزجا الأشخنا الحشان بحالو لذي تا بيرترا بنداديشن عصم تحني أب حماسين تندابي توهيل تنقرن ده حراجن كيدا منظر أخو زانا زبحر كبابي كله قنا سبات تمثيلهم تحققوا فيلنا يلنا نبلهم دموز دم شلات كتفقني بالنوم لدات لبتاتنا جمع فرس السلم كم عطان بعل زار حهم باحي يبلهم لسلو قناتات نرى لنا نجمعتا زي دخميتريو عابلنت أبز دم بتعاملنا وحمتات صلحو دم بعل حاول دانيال جبر متعلن كالوت ستر عليه خبال كمال علي خالوت كالوت نون ريخالها زي بخمي يوزر خمزي نعملت باستفال عليه وجنات متزلو كم كدحات يزو بوت راح يزحلف اليوم كديعهم بزبلك على راح يزحلف ويسي كيميو قال تنفتشوا زلنا نجرانو بعابي زدن بتقامو تزعابي زقوم انت مسيلك تقالاسن خدكونسي دغخت وصا لك زبل انفيتيشن ورقت يخوين ترجهاني تقالاسن حركم كاس ابدغ نعدخه تاتي خاص دغافي خطبال مالتي عصم نيت سرعتها سلازي تقالاسن خطبال جغنا نخطباس دغخت وصا لك انا نغرك ميرون بوزحات سبات فلت ابزدن بتقامو كمزن نقبر كتب لهم كلها بوشتي خروج بصرحوا قال ملا أبدأ وتينا خمزن نقبر كتب لهم كلها نونا حوي على النسوس قاعد وات ودي على النسوس قاعد وات قال زبلوا مالتي تردي خلها كل زلون ركو ساوتيو ولا بشكلتها صالون كبت عدوتيو شعو تقاوم تخونوا أصلا ما بلوها شعو ميديا وتيو مالتي كمزه جنسهم عمد لنا مالتي سلازي زي نايم حكنا كاسي وني كونن in fact نحنا نسل يبلنا نسبات عدوم آتيم لنا كحتي تلامات كنبل اتم تلامات نحنا بعلنا هنا أنا تلامي ميرون تلامي خا هاجر كاجليف كام مصح منياتو اتب هاجرو تريف زلوا تزجنا زقت كدلوا السيهم قبلك مسل له أنا بزغينا لعب زقات وسب زت تلام زخدع قبل من كويني أنا انتاي سلاز جبري حدو سلاز تملسه اتم نحنا كو اتم اسراتنا اركاناتنا نعوم نقال سلم دلنا سي ابسدت سلازلنا طراي ديم زحغوسو ناي بحكي بسول زربا مقوام مالت بوليتيكا كتكير امبر حجر كتكير تاريخ كتكير حزب كتكير ندحر خوينو تقاما يكون كان زل غاسا ويت تقاما يتردى كان له مقوام مالت حجر كم زلاتا كتحيل لك كتمعبل لك كابت زلاتو ناب زغل تفقد كيديقا صبوق نجر خمس الكا غتقبر كتك عاوند ما يبحق ان تحزب تحليل تخينكا نعدي خاطا تزلك نعدي زقاتو سبد ما كتتبابع زلك بنصارو زي حزب لا صنحي مقوام مالت تاب حجر نهو صطراي تعدمو ناب حجر نزملس ما سيطان تقبر these people are evil ناب حجر نزملس داخم حزبي ناب حجر كملس لزيد اللي تراي كمزاز بلاد ما كل سبب ماوتيوم ركيسون بارا سلازخونو ساتو دليتهم انصار تزبي انصار كل كزارب يخلو مغنياتو كحتتونا يكونوا صباح نغو سلدي ملصو بتابع عدو سدرون بيتسبون قد يفزر لكن كلكعون كلهم بحلافنت يزقاو زربا صباح نغو زحتتي نعنتتي حتى سدرون كتنكف زغدي دمنت نفس سدرو كفترا يدلني فديهم له اب داسنا هيدف مسيخه امني غير كسب كتفقد كلها دمنتنا سدراي سبن تقاتيل كسدرها ابي سدران تلك ابيرترا سدرها يمكعتتلو قار نفس السدراي تعتتل صايفهم كانت تعتتل እዚኦም ሰባት እዚኣቶም ጠቕላላ ካብ ኤርትራ ዲስኮኔክት ስለዝኾኑ ንሲቪል ህዝቢ ከብፅብፁ ፀገም የብሎምን ግን ብሓፈሻ ብልቦና ዝቃወም ሰብ ዝዛረቦ ሰብ ዝገብሮ ስራሕ ኩሉ ግዜ ነቲ ሃገራውነት ነቲ ፅቡቕ ነገር ነቲ ሓድነት ናይቲ ህዝቢ ክዘርግ ነገር ኣይገብርን ኣብዚ ድማ ፅቡቕ ክግበር ከሎ ፅቡቕ ይንብል
ብዙ ጌጋታት ክራኸሉ ድማንዑ ትርሞ ናይ ገለገለ ሰባት ከም ዘዘራና ጠቕላላ ናይ ኤርትራውነትን ናይ ኤርትራ ምድምሳስ ስለ ዝኾነ እዚኦም ተቃወምቲ ዘይኮነ እዞም ደገፍቲ ሓንቲ ፅበት ቃላላቶም ታይም ዝብሎም ተቋመርቲ ከማን ከቢድዎም ኣሎ ንኤርትራ ረኪሶም ባራ እዮም ንኤርትራ ኣጥፊዮማ ካልእ ቢዝነሶም ክገብሩ ዝደልዮም ግዳስ ታንጌራ ነታ ኤርትራ ትብል ምጥቃም ኣብኣ ስለ ዘላ እዩ እምበር ብዛዕባ ኤርትራ ሓደ መዓልቲ ፅቡቅ ዘይተሓስብ ነቲ ህዝቢ ኣብ ኤርትራ ዘሎ ከም ዘለዎ ክተርህበሉ ጥቕሚ ክትፈጥረሉ ዘይትፀርቲ ኮይንካ ብዛዕባኡ ሓድነት ንክገብር ዘይትሰርሕቲ ኮይንካ ስኻ ናይቲ ሃገር ቀፃልነት እውን ኣየገድሰካን እዩ ረብሓኻ እውን ኣይኮነን ስለዚ ብዛዕባ ኤርትራ እውን ንስኻ ዝበልካዮ ክሰምዓካ ሰብ ኣይትፀበ እቲ መድረክ ድማ ስለተቀያየረ ብኢና ንሕጎስ ኣብ ዝዋን እዚ ምክንያቱ እቲ ቀደም ዝሰርሓሎም ዝነበረ ሚድያ እውን ይሰርሕ ስለዘየለ ናይ ሎማ ኣርእስቲ ብጣዕሚ ኣብ ፖለቲካ ዝኣተወይ ነይሩ ቢካዝ ብመሰረቱ እዚኦም ንሪኦም ዘለና ሰባት ክሳዕ ክንደይ ኣብቲ ዞባና ሽግር ክፈጥሩ እዮም ንኤርትራ ሽግር ክፈጥሩ እዮም ብቐረባ እናተኸታተልና ሓበሬታ ክንበክም ኢና ምስንባድ ኣየድልዮን እዩ ግን ንዘሎ ፍፃሜታት ድማ ዕምቆቱን ነገራቱን ኣስተውዒልካ ምርኣይ ድማ ኣገዳስነት ኣለዎ ኣና ይሆብ እዚኦም መፅኦም ኣለ ካልእ መፅኦም ኤርትራ ብኤርትራውያን ኩሉ ግዜ ንሕና ሓድነትና ክሳብ ዝሓለና ዝመፅእ ፀገም ክህሉ ይክእልኒ ዝብል እምነት ኣለኒ ናይ ሎማ ኣርእስቲ ኣብዚ ኩድየ ናትኩም ሪቶ ናትኩም ሓሳባት ናትኩም ፊድባክ ኣብ ኮሜንት ሰክሽን ግደፉ ላይክ ምግባር ሰፖርት ምግባር ድማ ናይ ኩሉ ግዜ ፃዊዕትና እዩ ንዛ ፅብቕቲ ደርፊ ክገድፈኩም